ابراہیم علیہ السلام تقریر تاسو لوستو چاغوی دا اللہ خوراک را کئی ماتا هو یطعمونی و یسقین، دا اللہ خوراک را کئی ماتا او سکاک را کئی ماتا. دا خوراک سکاک تم محتاجی دا کا ندا سوئی زما دا حاجت و ضرورت سو پورا کئی اللہ پورا. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، او کلچ بیمار شمز ناجوڑ شمز نو دا اللہ شفا رکھے. غاب الانبیاء چه سوار لزرہ یا اول لزرہ انبیاء دا غپ اولاد کی راغلی دی. اخپل عاجزی روان کئی او سوئی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، کله چې زه ناجوړه شم بیمار شم دا الله شفا راکوي ماته. یونس علیہ السلام د مئی خیټه کې گرفتار دی او سوئی اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ اسباب د نجات کم دی ته زما امدادو کی، بل حاجت رو مشکل کشا اغنشت. ذکریہ علیہ السلام دے بچی نشتا او سوئی رب لا تذرنی فردن وانت خیر الوارثین. ایوب علیہ السلام اتلس کال بیمار دے اور رب تا سوال کئی وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. دا حالات و واقعات طول تاز سورة الانبیاء کی لسری دا انبیاء پر سورت کی. جنگ بدر کے نبی علیہ السلام دا جنگ بدر شپدا او مخامخ دشمن طاقتور دے 1000 تعداد دے اور نبی علیہ السلام و صحابہ کرام 313 تعداد دے اور چھاتا عاجزی کئی استستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکت مردف. قرآن اگر نقشم خطہ بیان کرے استستغیثون ربکم کلچ فریاد کو لتاسو رب خپلتا سوک فریاد کرے چھا فریاد کو نبی علیہ السلام اللہ سنہ مبارک دمر اچت کڑی دی دعا کے او لاسونه مبارک دا سے خوزی پا دعا کی او جاڑی او دوگو مبارکو نے صادر پریوتو ابو بکر صدیق رضی اللہ عنہ صادر روچتی او پوگو مبارک وطا چی وی حضرت بس کا بس کا بس کا اللہ بزمونگ امداد خامخا. آغا سید المرسلین امام المرسلین سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چاہتا عاجز و محتاج تھے. دیکھا قرآن وی یا ایوہ الناس انتم الفقراء الاللہ. اچھے دا طول اللہ تا عاجز دی نو بلکم کو جا چا غب عاجز نہیں و غب متصرفی اختیار من بی دا ممکن دا ندم.